pour les athlètes لازم لك ان بون ريكيبيراسيون هادوما لي سيونس تاع لي سونا لي زاكوزي لازم لك كاين بزاف دونك دومي فون ساهل باسكو تروح تقدر تجري في غابه وتقدر تخرج اون بليس لو كليما تاعنا سي فافورابل بور لو دومي مي لي بروف تكنيك سي ديفيسيل بور باش تهبط بان ديزيام سي Les épreuves techniques, je rappelle, vous êtes spécialiste du 200 et du 400, c'est ça 400 oui. même حنا Pour le demi-fond. même le demi-fond حنا كي تقول الغابه وين الغابه في الجزائر الغابه في الجزائر هذا ما كانش. حنا في قسنطينه كانت عندنا غابه جبل الوحش روح ليها انت ادخل جبل الوحش هذاك ولا كل قدرون بقات عندنا اكتشفنا واحده جا البعراويه جويه الخروب تبعد على الملعب وعلى قسنطينه ب 16 كيلومتر في مكان معزول باش تروح له لازمك دير لا جيمناستيك بالترونسبور تاعك ولا بالكار اللي يجي منك الاولاد باسكو الاولاد كل عاد احنا في قسنطينه خرجوا من قسنطينه فين وخرجوا mais vous pouvez mettre, vous décrivez une situation qui est réelle, vous donnez une photographie réelle. Mais également, vous pouvez mettre en place des conventions, par exemple avec le centre de préparation des jeunes talents à Sétif, les centres de préparation à Biskra. Il y a des choses que vous pouvez faire. هي هذا انا واش قلت لك بير عندنا الرياضيين ساعه مع الرياضيين ما كاش الرياضيين نروح لك البسكره ونروح حتى نعقبها في تونس 16 حنا بها قلت كجمعيه عطيونا الرياضيين اللي ذوي مستوى خليهم الرياضيين انتم تروحوا تجيبوهم هي الرياضيين منين تجيبهم لي كارتي اللي نروحوا لهم درك اصحاب باش يجيو لنا كي نجيبوهم نفس الحكايه يجيك يومين ثلاثه يلقى الظروف اللي تدور على الملعب هذاك c'est-à-dire l'environnement ne permet pas la pratique. لا براتيك بعد وزيد دخلك كيما كنت نقول لك احنا من سبتمبر الى ديسمبر ما درناش كومبيتيسيون ني الكروس ني درنا كروس واحد قلت لك كيف تحوس تكتشف الرياضيين. Et la Ligue de Constantine, qu'est-ce qu'elle fait? راهي عايشه في مشاكلها الخاصه. ايكيب هذه دارت كولون هذا وهذا كلون هذا نحي هذا مازلنا في ليكلون مازالوا في ليكلون زاد عاودوا داروا ايكيب جديده عندها في ديسمبر هذا وين عادوا بيرو جديد باش داروا ننتظروا في لاغريمون تاع باش يبداو ينشطوا تسمى هذاك رقدت وهذه مازال ما ديماراج تخدم ننتظر كيف يكون الحلم المستقبل ان شاء الله. Mais ça donne plus envie d'être entraîneur. هذه بصراحه قلت لهم اخيرا مثلا قلت لهم باللي ممكن هذا يقول لك اخر عام تاعو احنا ما نقولوش اخر العام بالك الايامات هذه ممكن الانسان ينسحب من الميدان خلاص لانه ولا صعيبه الخدمه تاع صح ضغوطات اللي عندنا الاوليه من التدريب وحنا بدينا لي زونسيون كل لي زونسيون الواحد من عندي كما قلت 40 سنه 43 سنه من سنه 1970 وانا في الميدان تدربت في 70 73 في المولوديه كنت هنا في العسكر وندرب مع المولوديه حكم لا سيكسيون فيمينين وانا كنت نقرا في السير هذه وانا ندرب في ليكيب تاع ليزما. C'est-à-dire vous le dites je suis plus il y a la passion qui reste mais je suis plus vers la fin de ma carrière que vers le et vous avez trouvé une relève d'entraîneur ou pas? ما كانش يعني انا نقول لك حسب رايي ما كانش مدربين في قسنطينه ما كانش كاين مدربين كاين مدربين اللي يحب يخدموا كذا يحاولوا بس ما قدروش على ممكن مدرب او اثنين ثلاثه اللي مازالوا في الملعب الان نقول لك في الملعب رانا في ثلاثه واربعه ثلاث مدربين فقط يدربوا في الصد اللي يدربوا يوميا كاين انا وكان عندنا واحد مدرب سي عثماني عز الدين من فريق جيامسي وكان مدرب تاع جابسي مدرب واحد ميراجي عبد الحميد وكانوا معي استاذ تاع التربيه العيسانيه وسير هذوما اللي يجيو يوميا في الصد مي الاخرين يجوك من الجمعه ولا السبت يتلموا في الملعب في ثلاثه ولا اربعه يعني في المجموعه رانا في 5 ولا 6 مدربين. سي لا ميم شوز الجي également difficulté pour avoir des entraîneurs. احنا كاين عندنا المدربين تاع اللجان تبارك الله باسكو لا ليغ في دو بون ترافاي لا ليغ انا واحد راني في الالعاب القوه على جال لا ليغ اللي راهي شويه مازالها تنشط مي حنا لو بروبليم تاع لي زونترينور ديليت ما بقيناش فيه بزاف كيف كيما راه يقول وبداو يعياو لي زونترينور سي اكوز لي بروبليم هادو ماناش نقولوا نرجعوا. Vous les entraîneurs préfèrent aller au Qatar ou au Bahreïn vous préférez. شوف لي زونترينور راحوا هربوا ما نكذبش عليك راحوا لا بريبار تاع لي زونترينور دو كاكتيالمون تاع الاتليتيزم اي سون سعوديه في قطر اي سون بارتو اللي راهم على برا في عنابه يجي يسيب المشاكل هذوما يسيب دي بروبليم يخرج من اس تي اس يسيب روحو يبيع في طابله واحد عنده حانوت واحد
لي جون تاع الاتليتيزم، ولاد الاتليتيزم اللي قراو داروا دي كونسي وكذا هربوا على الاتليتيزم اكوز دي بروبليم اللي رانا عايشينهم. ماناش نرجعوا الحاله ونقولوا باللي ما كاين ناس اي تعمل، كاين دي كلوب راهم يخدموا، كاين اللي عندك لي فخير ماهو راهم يخدموا، عندك يا ايغالمون دوتر سونترينور. نو كاين صابور سيد علي، كاين دي زونترينور تاع ليجان هذوك كيما ماما طارق، كاين مدام منى اللي نحييها ثاني راهي دير مع elle est à la base, elle a travaillé avec Benida comme athlète. في لا باز فوالا. مي بصح كون تهضر معاها تقول لك انا ثاني راني لا ميم شوز. واش رانا نهضروا لي زونترينور كامل يهضروا لك لا ميم شوز. Qu'est-ce qu'il faudrait pour une relance, pour que l'athlétisme puisse repartir de l'avant? Qu'est-ce qu'il faudrait, vous qui êtes sur le terrain? Sur le terrain نقول لك راهي من فوق لتحت. C'est-à-dire faire من فوق لتحت تغيير. Parce qu'on va pas rester sur cette photographie تغيير noire, sur ce constat. نقدر نقولوا من فوق لتحت ولا من تحت لفوق. احنا كمدرب احنا نقول احنا il faut une volonté politique. Il faut la politique. Au niveau local déjà, au niveau local. باللي انا حابين نخدموا العاب القوى، ما نقول لك العاب القوى، ما نقولش الرياضه كامله. الوالي اللي يجي يحب يخدم غير كره القدم؟ احنا عندنا في قسنطينه كره قدم. ما كاينش واحد نطق على العاب القوى الى يومنا هذا. اللي جات اللي في هاتفوات علينا بكل العاب القوى، ما على الرغم باللي حسيب ابو المرقه اللي نحييها بالمناسبه اللي درنا كونت لنا فريق كرئيسه ودخلنا مع احنا كمسيرين معها، عطاتنا المسؤوليه ورانا اداره تمشي لاباس بها. درنا الفريق هذا اللي واش رايك كما يقولوا بالرغم دعمتنا ماديا، حتى ماديا دعمتنا، ولكن التدعيم المعنوي العادي هذاك اصبحنا الان نقول لك الفريق الوحيد على مستوى اللي مكلاسين في الوطني، مكلاسين 21، الفريق الوحيد من بين 289 على ما اظن اللي مدير الكلاسمون تاع لا فيدراسيون، الفريق الوحيد اللي ينظم ملتقى ولا ميتينغ مغربا في الجزائر اتليتيزم. كان سيركل ولا ام سي بي اللي يدير لو ميتينغ تاع سيمي ماراثون ولو ماك دير اتليتيزم 2020. Ça c'est les grands champions. Il y a Nawel Boutawakil qui fait la même chose au Maroc et Sakina Boutami et Haziba Boutmachine. درنا لو ميتينغ اللي نجحنا فيه، الثانيه نجحنا فيه، الثالث قريب ما درناش. اش رايك في رايك انت ان ميتينغ مغربان ولا ميتينغ انترناسيونال حابين نديرو؟ ولا قريب ما درتوش. اسكي دار ب 60 مليون. La DGS vous a donné 600 60 millions. 60 millions pour organiser un meeting. Pour organiser un meeting. Et pourtant ça permet un rayonnement de la ville de Constantine. 60 millions ما جاتناش حتى في اوروبا تاع جروب تاع الليبيين والتوانسه كي جاو. 60 millions pour un meeting. J'espère que le Wali de Constantine est en train de nous voir, parce qu'à travers pour justement qu'ils prennent conscience qu'il n'y a pas que le football à Constantine, il y a également l'athlétisme, parce que ça permet un rayonnement, ça permet à des athlètes. جاونا الليبيين جاونا التوانسه وعاود يجيبوها انترناسيونال، مام المولوديه كيشاركوا معنا، جي اس بي يشاركوا، كانت نتائج لاباس بها ولو بشكل معقول ضعيف، ولكن un meeting ça peut entraîner les jeunes, ça peut avoir un effet d'entraînement. يجبد ودرنا هي لك 800 500 3000 ودخلنا كلكو زي بروف تكنيك هذا وفي دي بريميت مدول. سي ميتينغ سي لو سول ميتينغ في الجزائر. Donc vous dites pour la relance de la discipline, encourager le meeting, vous donnez les moyens pédagogiques, un stade. مش الستاد ويعطينا لي كادر دو لا جو سبور. Les cadres de la DGS où est-ce qu'ils vont? هي افيكتيهم ترى عندنا ويجيو يخدموا يتفضلوا. Et voilà, mais pourtant au moment où on dit non, il y a du chômage, on peut pas travailler, ben voilà. احنا في الكلوب راني نقول لك انا دعوه لنا كاين بزاف راهم يتخرجوا من الاي اس تي اس كي يجيو با دو ترافاي، يجيو ترى الجمعيه تاعنا يلقاو كل التسهيلات بربي ان شاء الله. Ben ça c'est un appel que vous lancez sur Alger justement pour permettre une pratique, je dis bien de l'élite. Qu'est-ce qu'il faut? Il faut d'abord نعمل un appel pour الوالي parce que je pense الوالي هذا اللي جا جديد في ألجي راهو يخدم بالنية صافية. نطلبوا له لو ستاد هذاك تاع برج الكيفان دابور يفو يكمل باسكو عنده 6 سنين وهو في شونتي وما على بالناش اكتويلمون. Il y a eu une visite du Wali justement avec le ministre de la Jeunesse et des Sports il y a 48 heures. Le constat était là, plus de 40% des chantiers lancés eh bien n'ont pas encore abouti. D'ailleurs ça a provoqué la colère du ministre de la Jeunesse et des Sports. Pour l'élite il faut un centre de médical يكون كبير, un labo pour le doping
D'accord, mais pour que l'entraînement, revenons à l'entraînement. L'entraînement, il faut un centre de préparation, un bon centre de préparation qui m'a connu في الكنابس. Les années Vous dites aujourd'hui 80. La situation est devenue insupportable au niveau du stade d'athlétisme. Ah bien sûr, c'est normal. Pour un athlète, même pour un entraîneur ما يقدرش يخدم الخدمه هذيك تاع مع الغاشي هكذاك في ان ستاد وكاع لي كلوب دالجي كاع فيه. دونك انا واحد نجينا ما نقدرش نخدم مين سيونس 100%. نفس المشكل انا في الملعب تاعنا يعني خاصه كوموش الجمعه والسبت اللي يتلموا فيه الاولاد اللي ما الاخرين ما عندناش وين نخدموا خلاص يعني نقدر نقول لك انا في لانيماسيون سبورتيف اون في با كيما يقولوا ما نديروش الاتليتيزم ما نكذبوش على روحنا باللي راه نديروا العاب القوى راه نكونوا ابطال يعني نكملوا بالشكل هذا انا فيه نقول لك العاب القوى في قسنطينه ولا بالك في الجزائر ما طاش بيدكم دونك سي ان ميراكل خمو غير الجزائر تكلمي على الجزائر qui avez donné de grands champions c'est un miracle qu'on ait un مخلوفي مش غير ميراكل عندنا في الميراكل فوق يعني بالنسبه لنا كي خرج مخلوفي هذا قلنا منين خرج يعني جا من سوق عراس باش توصل والمعلومات قبل العاب القوى سي ماشي العاصمه برك لا سي يا دي ريجيون برج بوعلاليج لوكروس لا والله جينا نخدموا في باباتنا طرف سوق عراس من الناس قاعده كاين دي زونسينيون خاصه وحنا الاشكاليه وين نقول لك انا شو انسينيون دو بياس درت ستاج دو فورماسيون تروزيام ديغري اتليتيزم وقتاش تهلكت الرياضه نحاو éducation, jeunesse et sport. C'est cette séparation. Eh bien, à travers la photographie que vous avez donnée, j'espère que les décideurs, ceux qui ont le moyen de faire changer les choses, eh bien, vont actionner les leviers nécessaires pour permettre et d'installer une nouvelle dynamique dans cette discipline. Merci d'avoir été avec nous. Merci de nous avoir suivis. L'athlétisme, c'est chaque semaine et c'est la seule chaîne où on parle d'autres sports à part le foot. Merci, messieurs, d'avoir répondu à l'invitation. Je vous dis au revoir et à demain. Merci. Merci.